أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، يۈسۈپ سۈرىسى 31-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعتدت لهن متكأ وآتت كل واحدة منهن سكينا وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن. فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكونا من الصاغرين. قال رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين. فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم. ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجنن ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين. ودخل معه السجن فتيان قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين. قال لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما ذلكما مما علمني ربي. إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئۇ، يەنى زۇلەيخا، ئۇلارنىڭ گەپ-سۆزلىرىنى ئاڭلاپ، ئۇلارغا مېھماندارچىلىققا چاقىرىپ ئادەم ئەۋەتتى. ئۇلارغا يۆلىنىدىغان تەكىيە ياستۇقلارنى تەييارلىدى. ئۇلارنىڭ ھەر بىرىگە بىردىن پىچاق بەردى. زۇلەيخا يۈسۈپكە: «سەن چىقىپ، ئۇلار بىلەن كۆرۈشكىن» دېدى. ئۇلار يۈسۈپنى كۆرۈپ، ھاڭ-تاڭ بولۇپ قېلىشتى ۋە ئۆزلىرىنىڭ قوللىرىنى كېسىۋېلىشتى. ئۇلار: «بۇنداق چىرايلىق ئىنساننى ياراتقان ئاللاھ پاكتۇر. بۇ ئادەمزات ئەمەس، پەقەت بىر ئېسىل پەرىشتەدۇر» دېيىشتى. ئۇ، يەنى زۇلەيخاغا: «مانا بۇ سىلەر ئۇنىڭ ئۈچۈن مېنى ئەيىبلىگەن ھېلىقى ئادەم. مەن ئۇنىڭدىن مۇناسىۋەت ئۆتكۈزۈشنى تەلەپ قىلدىم، لېكىن ئۇ ئۆزىنى چىڭ ساقلىدى. ئەگەر ئۇ يەنىلا بۇيرۇقۇمنى قىلمىسا، چوقۇم زىندانغا تاشلىنىدۇ، چوقۇم خار ئادەم بولۇپ قالىدۇ» دېدى. يۈسۈپ: «ئەي پەرۋەردىگارىم، ماڭا ئۇلار ئۈندىگەن نەرسىدىن كۆرە زىندان سۆيۈملۈكتۇر. ئەگەر ئۇلارنىڭ ھىيلىسىنى مەندىن دەپئى قىلمىساڭ، ئىنسانچىلىقتا ئۇلارغا مايىل بولۇپ قالىمەن، نادانلاردىن بولۇپ قالىمەن» دېدى. پەرۋەردىگارى ئۇنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئۇلارنىڭ ھىيلىسىنى يۈسۈپتىن دەپئى قىلدى. ئاللاھ ئىلتىجا قىلغۇچىلارنىڭ دۇئاسىنى ھەقىقەتەن ئاڭلاپ تۇرغۇچىدۇر. ئۇلارنىڭ ئەھۋالىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئاندىن ئۇلار يۈسۈپنىڭ بىگۇناھ ئىكەنلىكىگە دائىر پاكىتلارنى كۆرگەندىن كېيىن، ئۇنى بىر مەھەل قاماپ قويۇشنى لايىق تاپتى. زىندانغا يۈسۈپ بىلەن ئىككى يىگىت بىللە كىرگەن ئىدى. ئۇلارنىڭ بىرى: «مەن چۈشۈمدە ئۆزۈمنى ھەقىقەتەن ئۈزۈمدىن ھاراق سىقىۋاتقان كۆرۈپتىمەن» دېدى. ئىككىنچىسى: «مەن چۈشۈمدە ئۆزۈمنى ھەقىقەتەن بېشىمدا نان كۆتۈرۈپ تۇرغان، ناننى قۇشلار يەۋاتقاننى كۆرۈپتىمەن. تەبىرىنى بىزگە ئېيتىپ بەرسەڭ، بىز سېنى ھەقىقەتەن ياخشىلىق قىلغۇچىلاردىن، يەنى چۈشكە تەبىر بېرەلەيدىغانلاردىن دەپ قارايمىز» دېدى. يۈسۈپ ئېيتتى: «ئىككىڭلارغا سىرتتىن تاماق كىرىشتىن بۇرۇن ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى سىلەرگە ئېيتىپ بېرەلەيمەن. بۇ پەرۋەردىگارىم ماڭا بىلدۈرگەن نەرسىلەردىندۇر. شۈبھىسىزكى، مەن ئاللاھقا ئىشەنمەيدىغان، ئاخىرەتنى ئىنكار قىلىدىغان قەۋمنىڭ دىنىنى تاشلىدىم.» خوش. فلما سمعت بمكرهن. فلما سمعت امرأة العزيز بغيبتهن إياها واحتيالهن في ذمها أرسلت إليهن تدعوهن لزيارتها وهيأت لهن ما يتكئن عليه من الوسائد وما يأكلنه من الطعام وأعطت كل واحدة منهن سكينا ليقطعن الطعام ثم قالت ليوسف اخرج عليهن فلما رأينه أعظمنه وأجللنه وأخذهن حسنه وجماله فجرحن أيديهن وهن يقطعن الطعام من فرط الدهشة من فرط الدهشة والذهول، وقلن متعجبات: معاذ الله، ما هذا من جنس البشر، لأن جماله غير معهود في البشر، ما هو إلا ملك كريم من الملائكة. بۇ ئەزىز مىسىرنىڭ ئايالى، ئۇ شەھەردىكى ئاياللارنىڭ ئۇ زۇلەيخانىڭ ئۆزىنىڭ غەيۋەت شىكايىتى ۋە ئۇلارنىڭكى ھىيلە-مىكىر قىلىشى، ئۇ زۇلەيخانى رەسۋا قىلىپ، تىللاپ، سۆكۈپ قىلىش جەريانىدىكى بۇ غەيۋەت شىكايەتلىرىنى ئاڭلىغاندا، زۇلەيخا ئۇلارغا ئادەم ئەۋەتتى، ئەلچى ئەۋەتتى. ئۇ ئەلچى ئۇلارنى زۇلەيخانى زىيارەت قىلىشقا چاقىرىپ، ئۆيىگە ھازىر بولۇش ئۈچۈن ئادەم ئەۋەتتى. زۇلەيخا ئۇلار ئۈچۈنچۇ، ئۇلار ياستۇقلاردىن ئىبارەت يۆلىنىدىغان ياستۇق، ئۇ بۇ دېگەندەك بىر نەرسىلەرنى تەييار قىلدى ۋە يەيدىغان تائاملاردىن تارتىپ تەييار قىلدى. ئۇلارنىڭ ھەر بىرسىگە بۇ تائاملارنى كېسىپ يېيىش ئۈچۈن پىچاق بەردى. ئانىڭدىن كېيىن يۈسۈپ ئۈچۈن دېدى-دە، ئۇلارنىڭ ئۈستىگە چىققىن دەپ، ئۇلارنىڭ قېشىغا چىق دېدى. ئۇلار بۇ يۈسۈپنى شۇنداق كۆرۈپ، شۇنداق بىر خىل ھەيراندا قالدى-دە، شۇنداق بۇنى ھەيراندا قېلىپ، ئۇلارنىڭ ھەممىسىنى يۈسۈپنىڭ گۈزەل ۋە جامالى قاپلاپ كەتتى. ئۇلار ئۆزلىرىنىڭ قوللىرىنى كېسىۋالدى. ئۇلار بولسا بولمىسا تامىقىنى كېسىپ، تاماقنى يەپ قىلىۋاتاتتى. بۇ ھەيرانلىق، دەھشەتلىكنىڭ نەقەدەرلىكىدىن ئۆزىنىڭ ئەقىل-ھوش خۇدىنى يوقىتىپ قويۇپ، تاماقنى كەسمەي، بۇ يەردىكى مېۋە-چېۋە، ئالما، پۇرتقالدەك بىر نەرسىنى كەسمەي، ئۆزىنىڭ قوللىرىنى كېسىۋالدى. ۋە دېدى، بەك ھەيران قالغان ھالدا، مەئەزەللا. بۇ ئىنسان ئەمەس. ئىنسان جىنسىدىن ئەمەس بۇ. چۈنكى بۇنىڭ جامالى ئىنسانىيەتتە مۇندىن بۇرۇن كۆرۈنۈپ باققان ئەمەس. بۇ پەقەت پەرىشتەلەردىن بولغان ئېسىل بىر پەرىشتە ئىكەن بۇ، دەپ كەتتى. قالت امرأة العزيز للنسوة اللاتي قطعن أيديهن، فهذا الذي أصابكن في رؤيتكن إياه، ما أصابكن هو الفتى الذي لمتنني في الافتتان به، ولقد طلبته وحاولت إغراءه ليستجيب لي فامتنع وأبى، ولئن لم يفعل ما آمره به مستقبلا ليعاقبن بدخول السجن وليكونن من الأذلاء. بۇ ئەزىز مىسىرنىڭ ئايالى ئەتراپىدىكى مېھمان بولۇپ كەلگەن بۇ ئاياللارغا، ئۆزىنىڭ مېھمانلارغا شۇنداق دېدىكى، بۇ ئۆزىنىڭ قوللىرىنى كېسىۋالغان ئاياللارغا شۇنداق دېدىكى، بۇ سىلەرگە يەتكەن بۇ ئەھۋال، ھازىر قولۇڭنى كېسىشتىن ئىبارەت، بۇ سىلەر پۈتۈن دەھشەتتە، ھەيرانلىقتا قېلىپ قالغان بۇ ئەھۋالكى، يەتتى، ئۇ سىلەرگە يەتكەن ئۇ ئەھۋال، مانا مۇشۇ يىگىت شۇ. ئۇ توغرىدا ماڭا نۇرغۇن پىتنە-پاسات قىلىپ، ماڭا مالامەت قىلدىڭلار. مۇشۇ مانا سىلىگىمۇ يەتتى. ئەسلى دېمەك، ناھايىتى بىردەمدە كۆرۈپ ئەھۋالىڭنى ما يەرگە يېتىپتۇ. مەن بىر ئۆمۈر، نەچچە يىل بۇنىڭ بىلەن تۇرۇپ، مانداق بولۇپ قالمامدىمەن، دەپ، يەنى ئۆزىنى ئاقلاشقا ئۇرۇنغانلىقىدا. ئەلبەتتە، چوقۇم مەن بۇنىڭدىن ماڭا مايىللىقنى تەلەپ قىلدىم. ماڭا كۈشكۈرتۈشكە ئۇرۇندۇم. ماڭا بىر ماسلىشىپ، ماڭا ماقۇل دەمدىكىن دەپ قىلسام، ئۇ ئۆزىنى تارتتى ۋە رەت قىلدى. پىكرىمگە قوشۇلمىدى. ئەگەر مەن بۇيرۇغان ئىشنى مۇندىن كېيىن بېجا كەلتۈرمىسە، ئەلبەتتە بۇنى تۈرمىگە سولاش بىلەن جازالىنىدۇ بۇ. ۋە ئۇ ۋاقىتتا خار-زەبۇن مۇشۇنداقلارنىڭ قاتارىدىن بولىدۇ تۈرمىدە، دەپ تەھدىت خاراكتېرلىك نەسىھەت ئارىلاش پىكىر بايان قىلدى زۇلەيخا. قال يوسف مستعيذا من شرهن ومكرهن: يا رب السجن أحب إلي مما يدعونني إليه من عمل الفاحشة، وإن لم تدفع عني مكرهن أمل إليهن وأكن من السفهاء الذين يرتكبون الإثم لجهلهم. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدىكى، ئۇلارنىڭ يامان ھىيلە-مىكرى، تۇزاقلىرىدىن ئاللاھتىن پانا تەلەپ قىلغان ھالدا، ھەي خۇدايىم، ئۇلار مېنى بۇ سەت يامان گۇناھ ئىشلارغا چاقىرغان ئىشلاردىن ماڭا تۈرمە ياخشى ئەمەسمۇ؟ مېنى مۇشۇلاردىن قۇتۇلدۇرغىن. مېنى مۇشۇندىن ساقلاپ قالغىن ئۆزۈڭ. مېنى ئاسراپ قالغىن. مېنى مۇداپىئە قىلىپ قالغىن. ئەگەر مەندىن ئۇلارنىڭ ھىيلە-مىكىر، بۇ تۇزاق قىلتاقلىرىدىن مېنى ئاسراپ قالمىساڭ، مېنى قۇتۇلدۇرۇپ قالمىساڭ، مەن ئىنسانچىلىقتا ئۇلارغا بەلكىم ئىنسانىي تەبىئىتىم بىلەن مايىل بولۇپ قېلىشىم مۇمكىن. ئۇ ۋاقىتتا بىلىمسىزلىكى تۈپەيلى گۇناھ ئىشلەپ قالىدىغان، بۇنىڭغا ئوخشاش ئەقىلسىز نادانلارنىڭ قاتارىدىن بولۇپ قېلىشى مۇمكىن. شۇڭلاشقا ماڭا بۇ يەردە تۇرغاندىن، بۇ يەردە تۇرۇپ، بۇنىڭ قەسرىسىدە تۇرۇپ، بۇ پاھىش ئىشلارغا ئىرتىكاب قىلىپ قالغاندىن، مەن تۈرمىگە كىرىپ، شۇ يەردە قالسام، تۈرمە ماڭا سەل ياخشىراق، دەپ. فاستجاب الله ليوسف دعاءه فصرف عنه ما أرادت منه امرأة العزيز وصواحباتها من معصية الله، إن الله هو السميع لدعاء يوسف ودعاء كل داع من خلقه، العليم بمطلبه وحاجته وما يصلحه، وبحاجة جميع خلقه وما يصلحهم. ئاللاھ ئەززە ۋە جەل يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنى ماقۇل كۆردى، ئىجابەت قىلدى. يۈسۈپ ئەلەيھىسسالامدىن بۇ ئىمراتىل ئەزىز زۇلەيخا ۋە بۇنىڭ قولداشلىرى چاقىرغان بۇ ئاللاغا ئاسىيلىق قىلىش، بۇندىن ئىبارەت بۇ ئۇلار مەقسەت قىلغان بۇ گۇناھدىنچۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئاسراپ قوغداپ قالدى. قايتۇرۇۋالدى. چوقۇم ئاللاھ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنى تىڭشىغۇچىدۇر ۋە ئۇ ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىدىن ئىبارەت ھەر قانداق دۇئا قىلغۇچىنىڭ دۇئاسىنىچۇ تىڭشىغۇچىدۇر. ئۇ مەخلۇقنىڭكى ياكى ئۇ دۇئا قىلغۇچىنىڭكى تەلەپ ئارزۇسى ۋە ھاجىتىنى بىلگۈچىدۇر. ۋە ئۇ نېمە ئۇنى ئوڭشايدۇ، نېمە ئۈمىد قىلىدۇ، ئۇنىڭ نېمە مۇناسىپ، ئۇنى بىلگۈچىدۇر. ۋە ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىنىڭ ھەممىسىنىڭ ئېھتىياجى ۋە ئۇ مەخلۇقاتلارنى ئۈمىد قىلىدىغان، نېمە قىلغان، ئىسلاھ قىلىدىغان، ياخشى قىلىدىغان نەرسىنىڭ ئۆزىنى جانابى ئاللا ئوبدان بىلگۈچىدۇر. ثم ظهر العزيز وأصحابه من بعد ما رأوا الأدلة على براءة يوسف وعفته أن يسجنوه إلى زمن يطول أو يقصر منعا للفضيحة. ئانىڭدىن كېيىن ئەزىز ئۈچۈن ۋە ئەزىزنىڭ قولچاماقچىلىرى ئۈچۈن، يەنى پوتىفار، نېمە دېمەكچى؟ زۇلەيخانىڭ يولدىشى ئۈچۈن. ئەزىز دېگەن زۇلەيخانىڭ يولدىشى ئۈچۈن ۋە بۇنىڭ قولچاماقچىلىرى ئۈچۈن نۇرغۇن يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى گۇناھسىز، گۇناھتىن ئىپپەتلىك، پاك، مۇشۇنداق بىر ئىكەنلىكىنى ئۇقتۇرغان دەلىلنى كۆرگەندىن كېيىن، بۇ ئەزىز ۋە ئەزىزنىڭ قولچاماقچىلىرى، جاندارمىلىرى ئۈچۈن بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى مەلۇم مۇددەت، مەيلى ئۇزۇن قىسقا بولسۇن، مەلۇم مۇددەت بۇنى بىر تۈرمىگە قاماپ قويۇشنى ئەڭ مۇۋاپىق دەپ قارىدى. نېمە ئۈچۈن دېگەندە، كوچا-كۆلەڭدە، مەھەللىدە ئېقىپ يۈرگەن بۇ رەسۋالىقنى چەكلەش ئۈچۈن. ودخل السجن مع يوسف فتيان، قال أحدهما إني رأيت في المنام أني أعصر عنبا ليصير خمرا. وقال الآخر: إني رأيت أني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه. أخبرنا يا يوسف بتفسير ما رأينا، إنا نراك من الذين يحسنون في عبادتهم لله ومعاملتهم لخلقه. يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن تۈرمىگە ئىككى يىگىت بىللە كىردى. ئىككىسىنىڭ بىرى شۇنداق دېدىكى، مەن ئۇيقۇمدا بىر ئۈزۈم ھاراق بولىدىغان، يەنى بىر شاراب بۇنىڭدىن، شاراب بولىدىغان بىر ئۈزۈمنى سىقىپتىمەن. بۇنى كۆرۈپتىمەن چۈشۈمدە، دېدى. يەنە بىرسى دېدىكى، مەن چۈشۈمدە بېشىمغا ناننى كۆتۈرۈپتىمەن. ئۇ ناندىن ئۇچارلىقلار يەۋاتقۇدەك. بۇنىڭ تەبىرى نېمىدۇ، يۈسۈپ؟ بىزگە مۇشۇ بىز كۆرگەن چۈشنىڭ تەپسىرىنى، يەنى بۇنىڭ تەبىرىنى سۆزلەپ بەرگىن دەپ. چوقۇم بىز سېنى نېمىدە، ئۆز ئاللاھقا ئىبادەت قىلىش جەريانىدا ئەڭ ياخشى ئىبادەت قىلىدىغانلارنىڭ قاتارىدىن دەپ ئويلايمىز. ۋە ئۆزىنىڭكى مۇئامىلە قىلىشىدا، يەنى ئۆزىنىڭ خەلقىگە، ومعاملتهم لخلقه، ۋە ئۇ ئاللاھنىڭ مەخلۇقاتلىرى ئۈچۈن ئەڭ ياخشى مۇئامىلە قىلىدىغان ياخشى ئادەملەر دەپ، ياخشى ئادەم دەپ ئويلايمىز، ھەي يۈسۈپ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مۇشۇ كۆرگەن چۈشلىرىمىزنىڭ تەبىرىنى بىر دەپ بەرگەن بولساڭكىنە، دېدى. قال لهما يوسف لا يأتيكما طعام ترزقانه في حال من الأحوال إلا أخبرتكما بتفسيره قبل أن يأتيكما. ذلكما التعبير الذي سأعبره لكما مما علمني ربي. إني آمنت به وأخلصت له العبادة وابتعدت عن دين قوم لا يؤمنون بالله وهم بالبعث والحساب جاحدون. بۇ ئىككىيلەن ئۈچۈن يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدىكى، تامام بولىدۇ. ئانداق بولسا مەن چۈشتە بىرنى سىلەرگە سۆزلەپ بېرىشتىن بۇرۇن، ئىككىڭلارنىڭ چۈشنىڭ تەبىرىنى دەپ بېرىشتىن بۇرۇن، مەن ھازىر بىز مۇشۇ تۈرمىغا، مۇشۇ تۈرمىداش ئاغىنىلەرگە ھەممىمىزگە كېلىدىغان تائامنىڭكى سۈپىتىدىن خەۋەر بېرەي. ئۇ تائام كېلىشتىن بۇرۇن، يەنى كەلمەيدۇ سىلەر ئىككىڭلارغا، سىلەر يەيدىغان، رىزىقلىنىدىغان بىر تائام كەلمەيدۇ، بىردە بىر ئەھۋالدا. لېكىنلام كەلگەن بولسا، مەن ئۇنىڭ تەپسىرىنى دەپ بەرگەندەكلا كېلىدۇ. مۇشۇ تائام سىلەرگە كېلىشتىن بۇرۇن، مانداق، مانداق، مانداق بىر نەرسە كېلىدۇ دېدىم، شۇ بويىچە كېلىدۇ. دېدى، ئەمەلىيەتتە شۇنداق بولدى زادى. شۇ 1-2 دەقىقە ئۆتە ئۆتمەيلىكلا ئۇ تاماق كېلىدۇ، شۇ يۈسۈپ ئەلەيھىسسالام دېگەن بويىچە كېلىدۇ-دە. ئالدىنلا مەن بۇنى دەپ قوياي سىلەرگە. بۇ تەبىر بولسا، مەن ئۇنى سىلەرگە دەپ بېرىمەن، ئىككىڭلارغا. بۇنى ماڭا رەببىم ئاللا ماڭا ئۆگەتكەن تەبىرنى قاتارىدۇر. چوقۇم مەن رەببىمغا ئىمان ئېيتتىم. رەببىم ئۈچۈن ئىبادەتنى ئوڭچە، خالىس، ئىخلاس قىلدىم. ۋە ئاللاغا ئىمان كەلتۈرمەيدىغان قەۋمنىڭ دىنىدىن ئۇزاق بولدۇم. ئۇ قەۋم بولسا ھېساب-نىساب، بەس، ھەشر، نەشرغىچۇ ئىنكار قىلىدىغان، ئۇنى جۇھۇدلۇق قىلىپ، ئۇنى تانىدىغان قەۋملەر دەيدۇ. خوش. ئايەت كەرىمدە، فلما سمعت بمكرهن. ئاڭلىدى ئۇ زۇلەيخا، ئۇ ئاياللارنىڭكى مىكرىنى ئاڭلىدى. شۇنداق ئاڭلىۋىدى. بۇنىڭغا دەرھاللام ئەلچى ئەۋەتتى، ئادەم ئەۋەتتى. چاقىرىپ كېلىڭلار، شۇ مېنىڭ ھەققىمدە تاقا-تۇقا جۆيلۈپ، غەيۋەت شىكايەت قىلىپ، مېنىڭ غەيۋىتىمنى قىلغان ئاياللارنى ئەكېلىڭلار دەپ. ھەم بۇنىڭدا فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعتدت لهن متكأ. بۇنىڭ مىكرىنى، ھىيلە-مىكرىنى، بۇ ھىيلە-مىكىر دېگەننى، بۇ نېمىدىن ئىبارەتتە؟ بۇ ئەفئالدىن ئىبارەت، ئەقۋالدىن ئىبارەت ئەمەس، ئاڭلىغىلى بولىدىغان. بۇ مىكىر دېگىنى، مەسىلەن، بۇ بىر مەخسۇس، مۇنداق تۇتقىلى بولىدىغان، كۆز كۆرگىلى بولىدىغان، مۇنداق بىر تۇزاق. مىكىر دېگەننىڭ ئۆزى ھىيلە-مىكىر، تۇزاق بىر ئادەمگە، مەسىلەن، بىر ئەھۋالدا. مىكىر دېگەن ئاڭلىنىدىغان نەرسىنىڭ قاتارىدا ئەمەس. ئەمما بۇ يەردە بىمەكرىھىننا دېدى. بۇ مەكىر غەيۋەتتىن نېمە؟ ئىستىئارە. بۇنىڭ دېمەك، بۇ مەكىرنى غەيۋەتكە ئىستىئارە ئېلىندى. چۈنكى بۇمۇ بىر غەيۋەتمۇ، مەسىلەن، نېمە بۇ غەيۋەت بىلەن بۇ ھىيلە-مىكىرنىڭكى ئالاقىسى نېمە؟ نېمە ئۈچۈن بۇ غەيۋەت دەپ كەلدى دېمەي، فلما سمعت بغيبتهن دېمەي، بمكرهن دەپ كەلدى. بۇنى نېمە دەپ، بۇنىڭ ئوخشىشىنىڭ ۋەجىسى نېمە دېگەندە، بۇ مەكىرنى، غەيۋەتنى مەكىرگە ئوخشىشىنىڭ ۋەجىسى، بۇ مەكىرمۇ، مەسىلەن، باشقىلار تەرىپىدىن مەخپىي تۇتىدىغان گەپتە، بىر ئادەم بىر تۇزاق قۇرۇپ، بىر قىلتاق قۇرسا، بىر ھىيلە-مىكىر قوللانسا، ئۇنى مەخپىي قىلىدۇ، قارشى تەرەپنى بىر قىسماققا ئېلىپ، ئۇنى تۇتۇش ئۈچۈن. ئۇنىڭدا بىر ئەجەللىك بىر ئىنتىقامنى ئېلىش ئۈچۈن. غەيۋەت قىلغان ئادەممۇ يۈزىدە دېيەلمەي، ئۇمۇ غەيۋەتنىڭ قارىتىلغان تەرەپتىن مەخپىي تۇتىدۇ. ھەر ئىككىلىسىدە ھېلىقى مەخپىي تۇتۇشتا ئورتاق. غەيۋەتمۇ شۇنداق، مەكىرمۇ شۇنداق. قارشى تەرەپتىن مەخپىي تۇتۇشتا ئىككىسىچۇ ئوخشاش. ئاشۇ ئوخشىشىنىڭ جەھىتىدىن بۇ يەردە غەيۋەتتىن مەكىرنى ئىستىئارە ئېلىندى. بۇنىڭدا ئىستىئارە بار دېمەك. ئۇنىڭدىن باشقا، وقطعن أيديهن. بۇنىڭدا ھەم شۇنداق ئىستىئارە بار. كېسىۋەتتى ئۆزىنىڭ قوللىرىنى كېسىۋەتتى دېگەن گەپ، بىر نەرسە كەستى دېگەن گەپ، كېسىپ ئۈزۈپ كەتسە بولدى، ئالاقە ئۈزۈلدى. شورت بۇ بۇنىڭدىن ھېچقانداق ئىلىشكىسى، نېمە، ئالاقىسى قالمىدى دېمەكچىدىم. بۇ قەتەئەنىڭ مەنىسىدە. بۇ يەردە وقطعن أيديهن دېگەنچۇ، وجرحن أيديهن. يەنى ئۆزلىرىنىڭ قوللىرىنىچۇ جاراھەتلەندۈردى دېمەك بۇنىڭدىن. جرحن أيديهن. بۇنىڭدا مۇنداق ئىستىئارە بار. ئېنىڭدىن باشقا، إني أراني أعصر خمرا. مەن بىر ئىچىملىك شاراب پادىشاھنىڭكى، مەن ئىچىملىك راخاب ياكى مانداق بىر نەرسىنى ئۈزۈم سىركىسىدەك بىر نەرسىنى سىقىۋاتتىم مەن دەپ. ئۇ سىركە دېگەن سىقىلى بولغان نەرسە ئەمەس. سىقىلىپ بولغان، تەييار بولغاننى سىقىلى بولمايدۇ يەنە. دېمەك، ئۈزۈمنى سىقىۋاتتىم مەن. ئۇ ئۈزۈم مۇنىڭدىن كېيىن پادىشاھ ئىچىدىغان بىر شاراب بولماقچى. بۇنىڭدا مەجاز مۇرسەل بار. ئېتىبار ما سەيەكۇن ئېتىبارى بىلەن. إني أراني أعصر خمرا. دەپ بولغىنى يوق، مۇنىڭدىن كېيىن بولماقچى. شۇنىڭغا ئوخشاش. ئۇنىڭدىن كېيىن بۇ شارابقا ئايلانماقچى بۇ. بۇ مەجاز مۇرسەلنىڭ تۈرىنىڭ بىرى. بۇ ئېتىبار ما سەيەكۇن ئۆزى. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سەپتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.